ادا موڪر وا تون جو به تنهنجي دوستن جو به تئو گهمايائين ڄنگهه ته ڀڳي ٿي مان کي آزار ۾ وڌو ٿي. ادا مير. ادا جيء. پکو جهل مکيون ٿيون پٽن. پکو جهليان مکيون ٿي پٽن. ڌڪ سان گڏو گڏ تنهنجو دماغ به چٽ ٿي ويو. هاڻي پکو هڻائين ته مکيون نه کائيندئي نه. وڏو سور آ ڊاڪٽر ايندو ڪونه ابا. ڊاڪٽر ايندو ادا ايندو پنج مانجي منهن ۾ ايندو. ڪيترو منيا ڪئي مانء ته ان گڏاهه تي چڙهي گوء نه ڀڄاء نه ڀڄاء. خلق ڏاند ڀڄائي ٽريڪٽر ڀڄائي اسڪوٽر گوء تون وري گڏاهن تي چڙهي گوء ڪرين ٿو پيو. ابا يڪي ڀڄائيندو هوم هاڻي ڀڄايم ته پوء انهي نه ڪيريو پوء هڪڙو چنڊو ڪتو آيو اڳيون مان ڪري پيم. بس ابي جي قبر ڏي تڪيان ٿو جو ايتري تنهنجي خذمت ڪيان ٿو. اڙي مان وارا شونق رک هيڏي ڏس ڪهڙا اصيل ڪڪڙ بيٺا آهن. پنج لک ۾ به هٿ لائڻ نه ڇڏيان ڪڪڙ کي. تون گڏا نه وٺ سٽ هاڻي هي پيو مان نه. ائين ته نه ڪر نه. بس ائين هٿ رکيو منا ايڏو آزار ٿي ته الله بس هٿ لڳي ويو بس الله خير ڪندو الله خير ڪندو. اهڙا هٿ ته نه هڻندو ڪر نه ابا. نه نه الله خير ڪري. ڪڪڙ ڏسيس ٿو ادا. تڏهن ته چوندو آ ته اسان به اسان به ٻهراڙي ۾ لڏي اچون. منهنجا دوست ايندا ئي اڄ. اڄ ايندا تنهنجا دوست. چنڊا پٽين ٿو. السلام عليڪم. وعليڪم السلام ڇا حال آ خوش آ ٻيو خير ادا ٻيو خير وي با وي وڏو ٻيو خير آ خوش آ طبيعت ڪيئن ٿي. ها شڪر الحمدلله. ٽائيٽ لڳو پيو آ نه. ادا مان ته ٺيڪ آهيان ادي کي ڌڪ لڳو هو نه. ادي سان به حال احوال ڪيون ٿا فري آ فري آ. وي ادا وي وي. ويهو ادا ويهو. ارسلان. ها ها. ابا ڇا حال ٿي طالب. الله جي مهرباني آ. خوش لڳو پيو آن. هائو خوش آ ڪون آهي گڏهه مون ڪري پيو آهان. گڏهه مون. هائو. گڏهه تو تي چڙهيل تون گڏهه تي. اها بابا مان چڙهيل هيومانس. ها. گو ڪئي سي. ڪتو اڳيون اچي ويو. پوء وري گڏهه تو تي چڙهي پيو. نه ابا مان ڪري پيم. طبيعت هاڻي ڪيئن ٿي؟ ڀلي آ. ها. آهي سور چنڊي کي چوان ٿو ڊاڪٽر کي وٺي آ. ادا هاڻي هي منهنجو ڀاء آ. توهاري ڀاء سان به اسان جي پراڻي ياري دوستي آ. نه نه ماشاءالله ادا. پوء ادي کي چيم يار هاڻي قسمت سان جمالي ڄنگهه ڀڳي آ. ها ها ڀڳي قسمت سان اٿس ها. مان چيو هل پڇا ڪري اچون. وري رستي ۾ آياسين ته ادي جي خبر ٿي ادي جو وات پٽيل هوندو آ ڪو تاڻي جليبي رستي ۾ هتو جي ڳوٺ جي جليبي ۽ پڪوڙا به مشهور هن. هن مون کي چيو کاراء مان چيو اڳ ۾ مريض کان ته پڇا ڪري اچون. نه نه صحيح ڳالهه آ هاڻي توهان جي لاء چانهه ڪرايان يا بوتل پيندؤ لسي پيندؤ. ادو چئي ٿو جليبي مان کي شوق هيو لسي جو پر ادي جي فرمائش پوري ڪيون ٿا. جليبي. منهنجا پيارا دوست هنن جي خدمت ڪر بابلا. ها ادا ها مان ڪيان ٿو خدمت ڪيان ٿو تون دلجاء ڪر ڀاء تنهنجي مهمان جي نه ڪندم مان ٻيو ڪنهن جي ڪندم. ها بابا اها. ها ها الله خير ڪري ها مان ڪيان ٿو خدمت تنهنجي لاء ڇا هجي ادا. بس ڀاء اهو شڪر آ مٺاڻ وڻندي ناهي پڪوڙا ٻه ٽي هجن ته بهتر آ. تنهنجي لاء پڪوڙا ٻه ٽي. ها جي جي. حاضر حاضر. ادا ٻيو ڳوٺ وڻئي ٿو يارن جو. ماشاءالله لڳي پئي آ. ڪڪڙ ٻڪڙ ڏسين ٿو بهاري لڳي پئي آ. هي يار جي ڄنگهه ڏسين ٿو هي ٽنگي ڇو ڇڏيندائون. هي ڇا جي لاء ٻڌ هٿ نه لائجانء بابلا. ابو توکي آزار ائين سمجهه اسان کي ها آزار. همدردي آ الله سائين. توکي ٺيڪ ها ادا اهو ڪندو. مان به ڏسان ٿو. اهو مان به ڏسان ٿو. ها ادا هي تنهنجي لاء جليبي. ها. ها ادا هي تنهنجي لاء پاڪوڙا. واه واه. ها کائو ٿا کائو. واه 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 واه. خيال اٿو ها. ها اهي مکيون آهن نه ادا ٻاريالي ۾ اسان وٽ مکيون گهڻيون آهن. ڪهڙي اسپتال ۾ ڏيکارجي؟ ادا اهي نيو مانس هيڏي سکر وڏي اسپتال ۾. ها. مان چيو هاڻي وڏو ڀاء آ جيڪو آ هن جو مان چيو علاج جهڙو ڪرايان. ٻيو خير آ. پوء؟ پوء ڇا ٿا بس هاڻي الله ڪيو آ مڙئي ڪجهه جوڙ ٿي اٿس. گهڻا ڏينهن ٿيا ڌڪ لڳو اٿس؟ تقريبن 7 ڏينهن ٿيا اٿس دادا. منهنجي خيال ۾ اڃا مهينو ڏيڍ ادو بيمار هوندو. پڇان ٿي ٻه ٽي چڪر اچڻو پوندو اسان کي به. اينداسين حاضر. ادا ماڻهو ڀلو آ اسان جو آ يار. مڙئي هن کي ڪنهن سٺڙي اسپتال ۾ علاج علاج پيو ڪرائان. ادا يقين ڪري اسان کي ڏاڍو ڏک ٿي. بيشڪ ادا مان مڃيان ٿو. مان ڏسان ٿو ته اکين سان توهان کي وڏو ڏک آ. جيترو نه توهان کي ڏک آ ايترو ڪنهن کي به ڏک ناهي. اسان جو ته يار اوطاق تي ايندو هو ڪاچاريون ٻاچاريون ڪندو هو. ها دا. ڏاڍو پيار هيس محبت هيس. نه دا بلڪل مان اکين سان ڏسان ٿو توهان کي وڏو ڏک آ. بس الله حياتيون ڏيس ۽ واتڙي مٺو ڪر. ڀيڻا نڀاڳا ڀاء جو وات ئي مٺو نه ڪرائين ٿو صفا ڪو هن کان بيزار لڳو پيو آهين ڇا؟ ٻڌ ته سهيون. جي ادا. گهڻو خرچ آيس ڄنگهه تي؟ ادا هڪ لک ڏهه هزار خرچ آيو آهي هن جي ڄنگهه تي هڪ لک ڏهه هزار. هڪ لک ڏهه هزار ڄنگهه تي خرچ؟ ها ادا. پوء اهڙي مهانگائي اسپتال ۾ ڇو وئين؟ بس ادا اهي حوالا نه پڇ اتي ته ڪل ڏهه هزار خرچ آيو باقي جيڪو لک روپيو خرچ آيو نه اهو هتي خرچ آيو. جيڪي نه توهان جهڙا مهمان اچن ٿا پيا هر هڪ معنيٰ جيڪو آني جوس به ڪونه ٿو هيڏيون شاپر کنيون اچن ٿا تر هنيون اچن ٿا اڃا هتي اچن ٿا ڄڻ ته ڪو شادي تي آيا آهن هر ڪنهن جي پنهنجي پسند آ ڪو چئي ٿو مان مٺاڻ کائيندم ڪو چئي ٿو سمبوسا کائيندم ڪو چئي ٿو پاڪوڙا کائيندم شڪي معنيٰ نٿا ٿين ڇا سمجهي شڪي نٿا ٿين ادا لک روپيو مانکي ائين خرچ آيو. منهنجي دوستن کي نه چئو ادا. ادا مان تنهنجي دوستن کي نٿو چوان مان انهن کي چوان ٿو جيڪي ائين هٿ لوڏيندا اچن ٿا رهيو کهيو اڃا اسان کي مدد ته ڏنو اڃا اسان جو تئو ماٽيون جهڳي کي اگهيون ٿا وڃن. صحيح چئي ٿو ادا ماڻهو بي حيا آهن مريض ڏي اچي ٿو ماڻهو ڪجهه کئي اچي نه ماڻهو ڪجهه آڻين ئي نه ٿا. ها اسان جو ته هاڻي هنن سان اهو رشتو ئي ڪونهي نه ڀائري آ. ڀائري ڀائري چاچي جا پٽ هو ٻڏي نٿا مرو. ڳالهائي نه گهڻو گهٽ وڌ ته نه ڳالهائي نه. هي تراڻي اتو نڪتا ٻيڙو ڪجهه ڪو بوتل ته وٺي اچو سائين. هلڻ جي ڪيون. ٺيڪ آ ابا ارسلا الله توکي خوش ڪندو نه ته وري هڪ ٻئي ڏينهن پيا چڪر هڻندا سائين با. ها با چڪر هڻجو مڙئي سار سنڀار ته لهڻ وارا توهان هو نه. نه اسان جو ڀاء آ با اسان جو ساهه ٿو ڏري. بلڪل سائين بلڪل. اوطاق تي ايندو ڪچهريون ڪندو هو. ايندا رهنداسين حاضر. هفتو ٿيو اسان کي اوطاق پنهنجي کائڻ ٿي اچي. قسم آ خدا جو اها ئي ڳالهه آ. ها ادا اهو مان ئي سمجهان ٿو روز پئسي ۾ وجهي نڪرندو شام جو ڏهه رپيا ئي نه هوندا. ائين مڃيان ٿو پيو. پٽ پٽ تون پٽ مونکي ڌڪ لڳا ابا. الله الله ڀلا ڪو اچ. ادا اهو هيڏي ڪن مان پاڻ رکان ٿو نه. نه نه هي اهو نرڙي کي نرڙي کي نه هن جو ڀاٽريو آهي نه منهنجو پٽ آهي هن جو ڀاٽريو سڄيل آهي ان جي لاء کڻي ٿو وڃون. ڇڏين ڇڏين منهنجا دوست کڻي هلي ها ها. ها دا ها کڻي وڃ ها دا مان تنهنجي دوستن کي ڪجهه نه الله خوش ڪندئي وري سڀاڻي چڪر هڻنداسين. ها با. تڪڙ ۾. ٺيڪ آ. سڀاڻي ايندؤ؟ اڙي لک جي لعنت اٿو اڃا ايندؤ اڃا ڇا جي ڪا ايندؤ هيڏي تئو مليانو اڃا ڇا جي ڪا ايندؤ ڪارو منهن ڪيانو. پٽ منهنجي دوستن کي پٽ. ادا منهن ڪارو آ تنهنجو به تنهنجي دوستن جو به تئو گهمايائين ڄنگهه ته ڀڳي ٿي مانکي آزار ۾ وڌو ٿي رهيو کهيو ان وڪيم ٻڪريون وڪيم اڙي رڪشو ڀڳل هيو اهو به وڪيم جنهن تي پاڻي ڀري ايندي هاڻي ڄنگهه ٺيڪ ڪر پاڻي گهر جو ڀر نه. اسان کي ته موت ئي نٿي اچي الله. موت ايندو ڪنهن چڱن ڏي توڏي ايندو موت تون مردين ذليل تون مردين. اڙي ڪو دوست ته سٺا ڪرين هي ها اسپتال ۾ ٽي ڏينهن رهيل ڪل ڏهه هزار خرچ آيو آ هتي اچي وڻن جي هيٺو ستا هو لک روپيو خرچ اهڙا دوست خدا جي ڪا دعا ٿي وئي ٿورو ٿورو آ مان چيو ڪجهه بچائيندا وري ٻين کان رکندم کاڌيون به اڃا ماين کان کنيون ٿا وڃن بهانو وري ننڍڙن جو آ ڪجهه شڪي ته ٿي توکي پاڻ کي خبر آ ماڻهو مريض ڏي ايندو آ تون جو ويندين وتيون ويندين يا کاڌيون کنيون ايندين هين. ابا ڏيندي تهڙي وڙدي هرگز تون نه اني هوندي ته نٿا آنن نه ابا. ڌوڙي اڙي ادا اهڙا دوست مان نه ڪندو هان نه ڪي اهڙن ڏي ويندو هان نه اهڙن کي ڇڏيندو هان اهي سڀ تو جهڙا لنب لوگها جهڙو تون جهڙو اهي اچي يار ڳچي ۾ پيا آهن. پٽ پٽ پٽن کان سوا توکي ٻيو ڇاهي؟ ان کان پوء اهو مري هي ڀيڻا اهو لک روپيو مان ٽن ڏينهن جو ڪانڌاڻي جو خرچ ڪري جان ڇڏايان آهي. خدا جي ڪا مار پوي ڦٿڪ پيو هاڻي. ڊاڪٽر ايندو ڪون؟ ڊاڪٽر اچي ٿو باقي هاڻي جيڪي پنهنجا دوست اچني نه انهن مهل ماکي سڏ نه ڪر هي ڏي تاڪي هي پٽڪو ميڙ ٿي ماکي سڏ نه ڪر هاڻي ماکي ذليل نه ڪر مان وٽ ڪا شيء نه بچيو آ. کاڌيون به وڃن ٿا کنيون به وڃن ٿا. الله تون بچاء مولا.